ادا هڪڙا هئا ٽي ڀائر، ٽيئي بيوقوف، جن منجهان ٻن جو نالو عيسو ۽ موسو، ٽئين جو نالو دندڻ. هاڻي ٽيو سڀني کان وڏو، پيء ملڪيت ورهائي ٻن ننڍن پٽن کي وڌيڪ ڏنئي. هاڻي دندڻ وٽ هڪڙي مينهن، هڪڙي پوڙهي، هڪڙي زال سا به گذاري وئي، هڪڙي ڇوڪري هن وٽ. هاڻي عيسو ۽ موسو هن جا ٻار ٻچا، مايون. هاڻ ان جون مايون، مال تمام ان وٽ جام مينهون وغيره هيون. ڏندڻ صفا نڀاڳو، هڪڙي مينهن در تي، هڪڙي پوڙهي، هڪڙي ڇوڪري، زال ته اڳي گذاري وئي. هاڻي سائين منهنجا، ٻنهي ڀائرن سوچيو ته هاڻي ڏندڻ وٽ اها هڪڙي مينهن آهي، ڇو نه انهي مينهن کي ماري ڇڏجي. ابا هاڻي ڏندڻ ته هجي ئي نه، پوڙهي ويچاري ڪنهن ڪنڊ پاسي ۾، ڇوڪري ويچاري ويٺي هجي، هي حرامي ٻئي آيا. ڇا ڪيون عيسي ۽ موسي سائين جي مينهن کي ماري ڇڏيو. مينهن کي ماري هليا ويا. ڌنڌڻ جو گهر آيو ڇا ڏسي ته مينهن هن واري موئي پئي هجي. پڇا ڪرڻ لڳو پنهنجي ڇوڪري کان ته امان ڏي خبر هي مينهن کي ڇا ٿيو؟ چين چاچا آيا هئا مينهن کي ماري هليا. چي ڀڻيا واه جو ڪم ڪيو واجي دشمني آهي هنن جي ٻه ڀائر ٿي وڃا منهنجي مينهن کي ماري ويا. هي ابا ڪونه ڪڇيو هن ڇا ڪيو مينهن انهي موئل کي ٽڪي ڪري وڍي. گوشت ان جو ڪڍي ۽ کل کڻي ۽ چوڻ لڳو ته وڃان وڪڻي اچان. هاڻي هتي اتي کل وڪڻڻ لاء ويو. صبح کان وٺي شام ٿي پر هن واري کل جيڪا مينهن واري سا نه وڪاڻي. رات هن کي پهچي وئي. آيو هڪڙي وڻ تي چڙهي ويهي رهيو. چوڻ لڳو ته هاڻي اڄوڪي رات هن وڻ تي ويهي گذاريان، پوء صبح جو کڻي ڏسندوسان. ابا هاڻي هي معنيٰ وڻ تي چڙهيو ويٺو هجي. خدا جو ڦٽائي چورن جي چار چور سين آيا، تنهن منجهان هڪڙي جي نظر ڪجهه گهٽ پوندي هئي، انڌو هو. چارئي آيا، اهي به اچي ڪونهي وڻ تي ويٺا. سو هاڻي چوڻ لڳا ته پئسا چوري ڪري آيا آهيون، هاڻي وراثت ڪريون هن جي. انڌو چوڻ لڳو ته بابا ڳالهه ٻڌو، آئون انڌو، اوهين ٽي سڄا. مهرباني ڪجو منهنجي نظر گهٽ ٿي پوي، وراثت صحيح ڪجو، متان ڪا نه ڪا شامت مٿان ڪرندي اوهان تي. ابا هاڻي ٽيئي سڄا هئا سي به وڏا حرامي ها، هنن ڇا ڪيو جو ڪجهه ٿورا گهڻا پئسا هن جي حصي ۾ ڏنائون، ٺڳي پئي ڪيون هن سان، مٿان سائين جيڪو هاڻي سڄو لقاء اهو ڌنڌڻ ڏسي پيو، مينهن جي کل هجي هن وٽ، هن ابا ڇا ڪيو ته چيائين هاڻي واهه جو ڪم آهي، هن کل جي مٿان اڇري، آواز جي هيٺ ٿيو ته ابا هاڻي ٽي سڄا، هڪڙو چوٿون انڌو، چار چور چوڻ لڳا ته ڀيڻا شامت ڪري پئي مٿان ويو. ابا هنن اهي پئسا اتي ڇڏيندي ائين ئي پنهنجي جان بچائي ڀڳا جي الئي ڇا ڪريو مٿان. هي چارئي چور سائين ڀڄي هليا. هي ڌنڌڻ جو مٿان اتو ڏاڍا پئسا هئا، سڪا وغيره تمام تڏهن سڪا هوندا هئا. ڪاغذن وارو پئسا معنيٰ اهي ڪونه هئا. ابا هي سڪا ميڙيندي ٻڌئي ڳنڍڙي ۽ ٺڪ سلامت آيو پنهنجي گهر. هاڻ چوڻ لڳو پنهنجي ڇوڪري کي هنن کي ساڙڻ جي لاء. ڌنڌڻ چوڻ لڳو ڇوڪري کي ته امان تون وڃ چاچن جي گهران جيڪا سائمي وغيره پئي اهي پئسا تورڻ واري اها وڃي کڻي آ. هاڻي پئسا توري معنيٰ حساب ڪرا معنيٰ حساب ڪتاب ڪري رکي. ڇوڪري جو آئي چوڻ لڳي ته چاچا توهان وٽ جيڪا سائمي آهي اهو ڏي بابا پئسا ٿو توري. هاڻي عيسي ۽ موسي سوچيو ته ڀڻيا هن وٽ ڪٿان پئسا آيا جيڪو پئسا ٿو توري ايترا پئسا. چي ڪٿان تنهنجا ابي پئسا آندا آهن؟ چي ابي پئسا هلي مينهن جيڪو آهي سو کل ان جي کڻي ويو جيڪا مينهن توهان ماري هئي. چي هائو. چي کل کڻي ويو پوء پئسا ايترا کڻي آيو خبر ڪونهي. هنن سوچيو ته ڀڻيا پڇا ڪريون. ابا هاڻي پڄي هليا هي عيسو ۽ موسو ڌنڌڻ اچي ڏي خبر پئسا ايترا ڪٿان آندئي ڇا ڪيئي؟ چي يار ڳالهه ٻڌو مون وٽ مينهن هئي هڪڙي توهان جون مهربانيون ٿيون جيڪو توهان ماري آئون ان جي کل کڻي ٿو وڃي وڪڻي آيس کلون ڏاڍيون وٺندا. ٽڪرو ۽ کل جو اهو به تمام وڌيڪ پئسن ۾ وڃي ٿو. اوهان وٽ مينهيون جام آهن، اوهين به مينهن کي ماري ان جون کلون کڻي وڃي وڪڻي اچو. هنن جو سوچيو ته ڀڻيا واهه جو ڪم آهي، هاڻي هجن بيوقوف. ويا هئا، هنن ڇا ڪيو، جيڪي به مينهيون سائين هنن جي در تي هيون، جيڪو به ڌڻ هو، اوهان انهن کي ماري مينهن کي ان جون کلون ڪوري ڪڍي اتان سائين هاڻي ويا کلون وڪڻڻ. هاڻي کلن جا ايترا پئسا ڪير ڏيندو؟ ابا هاڻي هنن کي پئسا ڪو ٿورا گهڻا مليا. هي سائين اتان آيا، باهه ٿي ڌنڌڻ تي اچي. هي نڀاڳو بڻيا، واجهو ڪيو، مينهون ماري ڇڏيون بڻيا، الهي پئسن جون کلن جا ته بڻيا ٽڪو ئي ڪونه مليو. ابا هي ڇتا ٿي ويا، چي هاڻي هن کي نه ڇڏينداسين. ابا هاڻي ڌنڌڻ ته هجي ئي نه، ڇوڪري گهر ويٺي هجي، هاڻي هن ماء سان دشمني، آيا اچي سائين هاڻي ان جي جيڪا هنن جي ماء هئي ان کي هڻي ماري ڇڏيو. پوڙهي کي هنن ماري ڇڏيو. باهه منجهان ڪاوڙ منجهان ڌنڌڻ جو اوا آيو ڏسي، چي هي امان کي ڇا ٿيو جو مري ويلي. ڇوڪري چوڻ لڳي ته چاچا آيا ماري اچ بڻيا مار هنن کي بڻيا ماء کي ماري آ. ابا هاڻي ڌنڌڻ کي وري ٻيو خيال، بيوقوف، چوڻ لڳو ته هاڻي ڇو نه هاڻي امان مان ڪجهه پئسا ڪمائجن. ابا ماء کي کڻي پٺن تي نڪري پيو ائين. آيو اڳيان هڪڙو ڌوٻي هجي ۽ ڪپڙا پيو ڌوئي. ڇا ڪئين ڪپڙا سڪن پيا تمام جام پوڙهي هن وري ماء کي اتي پاسي ۾ ويهاري ڪپڙا سائين ان ڌوٻي جا چوري ڪري ۽ اچي سائين ماء وٽ رکي ڇڏيا. پاڻ لڪي وڃي ويهي رهيو. ڌوٻي جو ڏٺو ته مڙي پوڙهي مارا ڪپڙا معنيٰ چوري ڪري وئي وڃي ڏسان ته ابا اتان جي ڪاوڙ منجهان ان ڌوٻي به سائين ڌڪي کڻي ٺڪا ڪرائين جو ان پوڙهي کي لڳي پوڙهي اڳي ويچاري موئي پئي وڃي ڪري ٽيڪي تي ڪا هئي ڌڪي جو ان کي لڳي ڪري پئي. آيو اچي وڃان ڏس اڙي هي ته بڻيا ڌنڌڻ واري ماء آهي اڙي هي ته مري وئي. هيڏانهن هوڏانهن گهڻي ڪرڻ لڳو ڌنڌڻ جو اتان نڪتو ان کي هن ته معنيٰ ايترو ڪيو به. آيو ۽ چوڻ لڳو ته ڀڻي واهه ڙي ڌوٻي واهه معنيٰ منهنجي پوڙهي کي ماري ڀڻي ڪپڙا تنهنجا چوري ڪيا ڀري ڏيون ها ڀڻي ڪپڙا هاڻ تون جيڪو منهنجي ماء کي ماري ڇڏيو. اها ڌوٻي هڪڙي تي هو هڪڙي تي هو اچي ڀڻي وٺڻ لڳن ڌوٻي چوڻ لڳو ته ٻيلي ڳالهه ٻڌ هاڻي گهڻو سوشرو نه ڪر ماڻهن کي خبر پوندي پئسا توکي ڏيان ٿو جيترا چوين چي بس پئسا مون کي ڏي ابا جيڪي به پئسا هئا معنيٰ ٺيڪ ٺاڪ پئسا هن ڌنڌڻ کي ڏنا ڌنڌڻ ابا اهي پئسا اتان کنيا. پئسا کڻي پوڙهي کي وڃي دفنائي آيو، سڌو آيو گهر. ساڳي ڇوڪري چوڻ لڳو ته وڃ چاچن کان ترازو اها سائمي وڃي کڻي آ پئسا توريون. ڇوڪري جو ابا وئي چوڻ لڳي ته چاچا سائين جيڪا اوهان وٽ سائمي آهي اها اسان کي ڏيو پئسا توريو ته منهنجو ابو چي پئسا تنهنجي ابي وري ڪٿان آندا؟ چي خبر ڪونهي لالي کي جيڪو آ سو ماريو هو توهان سو ان جي حساب سان ان کي کڻي ويو پوء الائي ڪيئن کڻي آيو پئسا. هي به سائين اتان نڪتا. چي وڃي پڇا ڪيون، پڇا ڪرڻ لڳو ته اي ڌنڻ ڏي خبر وري پئسا ڪٿان؟ چي يار ڳالهه ٻڌ مون وٽ مڙئي هڪڙي اوهان جي مهرباني ٿي جيڪا ماريو اوهان ان کي، آئون ان کي کڻي ويس سو ماري ان کي ۽ جيڪو ان جو جنازو جيڪو هو سو ورتو، ڪنهن ماڻهن ورتو سو پئسا مون کي تمام جام مليا، مڙئي جو جنازو آئون وڪڻي اهي پئسا تان کڻي آيو آهيان. ڀليان اوهان وٽ ته مايون ٻايون تمام جام آهن، ماري وڃي جنازا وڪڻي اهي پئسا اوهان کي جام ملندا. هو به ائين هاڻي بيوقوف هجن عيسو ۽ موسو سو به چوڻ لڳا ته واهه جو ڪم آهي. ابا آيا پنهنجي ماين کي به ماري ڪري اسين هاڻي انهن جا لاش جنازا کڻي اسين ويا وڪڻڻ جي لاء هاڻي چون پيا جنازا وٺو جنازا وٺو ماڻهن جو ڏٺو ته ڀئي هي چريو آهي ڇا هي ٿا همراهه ته جنازو پيا وڪڻن جنازا ڪير وٺندو اچي ڏاڍو ابا هنن کي ٿڪ لعنتاڻو ڪري جي ابا چريا آهيو ڇا جنازا وڃي پورهيو ڪري هي ته جنازا ڪير وٺندو. ابا هنن سان به واجهي ٿي چي ڀڻيا ڌنڌڻ واجهي ڪئي ٻيو آيا ابا هاڻي ان ماين کي هنن پوري دفنائي مان باهه ٿي ويا ڀڻيا واهه جو ڪم ٿي ويو ڀڻيا هاڻي جي انسو وري ڪون ڇڏينداسين ابا آيا اچي گهرن کي باهيون ڏئي ڇڏيون گهرن کي هڻي ساڙي ڇڏيو ڌنڌڻي ڌنڌڻ جو گهر سڙي ويو ڌنڌڻ جو آيو ابا هاڻي ڇوڪري ته بچي ويلي چي ڀڻيا واهه جو ڪم ٿي ويو ڇوڪري کان پڇا ڪئي چي چاچا آيا باهه ڏئي آ چي ڀڻيا واهه جو هنن ڪم ڪيو ٻيو ابا هن ڇا ڪيو؟ گڏا هڪڙي هٿ ڪئين، ٻورا هڪڙا ڪئين، ابا اهو گهر جي جيڪو سڙيو ڦليار وغيره جيڪا به ٿي، سڀ ميڙي ابا انهي ڪٽن منجهه هڻي چوڻ لڳو ته وڃي وڪڻي اچان، پئسا تمام جام ملندا، وري ڪا نه ڪا ڪم ڪريان. ابا هاڻي ڦليار کڻي نڪتو، ابا هاڻي اچي پيو. اڳيان هڪڙو همراهه سائين ٻيو به ڪو ويو پئي، ان وٽ ڪو بادشاهه جا پئسا وغيره تمام ٻورن ۾ جام هئا، اهو به ڪو ويو پئي. هن سوچيو ته بڻيا هاڻي ان کان ٺڳي ڪجي، ٻورن ۾ جيڪو به ڪجهه هوندو گڏا بدلي سدلي ڪجي. ٻورا هتان لاهي هتي رکجن، هتان لاهي ائين ڪجي. ابا آيو اتي ٺڪ سلام دعا سلام بابا هاڻي ٻئي گڏجيو اچن پيا حال احوال ٿي ڪيون پاڻ ۾ ته هتي اهو همراهه چوڻ لڳو يار هاڻي پاڻ هلون پيا مون کي لڳو آهي پيشاب سو هاڻي بيهه يار آئون پيشاب ڪري اچان. ابا ٺيڪ اهي. ابا هاڻي هو ويو پيشاب ڪرڻ هن ڇا ڪيو ڦليار وارا ٻورا کڻي هن جي گڏا تي رکي. هن گڏا وارا ٻورا کڻي ابا هن واري گڏا تي رکي. هو جو پيشاب ڪري، هن ته ڪو اهو جانچيو ئي ڪونه. هو به ڪو نڪري پيو، هو به نڪري پيو. اتي هو سائين واري پڇا ڪرڻ لڳو، چي تنهنجو نالو ڇا آهي؟ چي ته نالو منهنجو آهي پر. چي پر؟ چي واهه جو نالو ڀيڻ اهو نالو؟ چي نالو مائٽن رکيو. چي ابا ٺيڪ آهي. ابا هو پنهنجي رستي، هي پنهنجي رستي. هاڻ سائين هو گهر آيو. ڏندڻ کي ته پئسا تمام جام مليا. هو ٺڪ سلامت پنهنجي گهر. هاڻ تي هو همراهه جيڪو بادشاهه جا پئسا هجن گڏار جيڪو ٻورا هجن سڌو آيو پنهنجي گهر مائي کي چوڻ لڳو ته ماني مون کي ڏي ۽ ٻورا گڏهه تي پيا نه وڃي لاهه. مائي چوڻ لڳي چل ٺيڪ آهي. مائي هوا هن کي کڻي جو ماني ڏني. هن ماني اڳيان رکي اڃا کاڌي ڪونه مائي وڃي وئي هوا بادشاهه جا پئسا هجن هاڻي گڏهه تي ٻورا پيا هجن ابا هاڻي لاٿيندي ڇا ڏس ته ان ۾ ڦليار. مائي چوڻ لڳي هن کي ته اڙي نڀاڳ ڏي خبر هي بادشاهه جا پئسا ڪيڏانهن رڳو ڪٽن ۾ هن ٻورن ۾ ڦليار کڻي آيو آهين. هن ابا هاڻي ماني اتي ڇڏي چي چوين ڇا ٿي؟ اچي کڻي ڏسي ته ڦليار چي ڀڻيا واهه جو ڪم ٿيو، چي لڳي ٿو اهو همراهه جيڪو مون کي گڏيو اهو وهندو ڦري ويو. اچي گهوڙا گهوڙا ڪرڻ لڳو ته ڀڻيا پر مون کي لٽي ويو، پر مون کي ڦري ويو. ماڻهو جو اچي گڏ ته چي ڀا خير اي ڇا پيو چوين؟ چي يار پر مون کي ڦري هليو، پئسا منهنجا کڻي ويو. چي پر تنهنجو جيڪو آهي سو ڦري هليو ۽ تون ياد وري جيڪو آهي سو هيل پيو ڪرين. اهو ابا هاڻ پر وارو توکي هيل هينئر توکي يادگيري اچي پئي اهو توکي ڪونه ملندو. ابا هاڻ هي مٿو پٽيندو رهيو، هن سان ابا پٽي ٿي ويلي. ڏندڻ جو ابا آيو پئسا کڻي وري پنهنجي ڇوڪريء چوڻ لڳو ته وڃ، وڃي کڻي آ ترازو، جيڪو آهي سو چاچن کان ته پئسا توريون. ابا هاڻ ڇوڪري آئي اچي وري چاچن کان چيائين ترازو ڏيو پئسا ٿو توري، پئسا ڪٿان اچي خبر ڪونهي، ڦليار ڪو کڻي ويو ان منجهان پئسا ايترا. هنن جو ڏٺو چي ڀڻيا واهه جو ڪم هلي پڇا ڪريون. هي سائين عيسو ۽ موسو آيا ڌنڌڻ وٽ پڇا ڪرڻ لڳا ته اڙي ڏي خبر پئسا وري ڪٿان آندئي؟ هي ٽيو چوٿون دفعا پئسا آندا اٿئي. چي بابا پئسا جيڪي اوهان جون مهربانيون، گهر جيڪي منهنجا اوهان ساڙيا انهي جي ڦليار جيڪو آئون کڻي ته ڦليار ڏاڍو ماڻهو وٺن ٿا، پئسا تمام جام ملن ٿا، هڪڙي چپٽي جا به تمام جام پئسا آهن. چي هان. چي پوء اسين چي اوهين به ڏيو باهيون گهرن کي. ابا هي آيا هاڻ هن جا گهر تمام جام هجن، لوڙها لاٽ هي هو تمام جام اچي باهيون ڏنيون، ساڙي ساڙي گهر چٽ ڪري. هاڻي گڏائون ته ابا ڪرائي تي ڪٿان هنن ورتيون، ڪرائي تي گڏائون وٺي ڪري ابا هاڻي ڏاڍا ٻورا ڦليارين جا ڀري ڪري هاڻ سائين نڪتا اچي ڦليار وٺو ڦليار وٺو. ماڻهن چيو ابا ڦليار ڪير وٺندو، چريا تي آهيو ڇا؟ رولي رولي مري ويا، ڦليار ڪير وٺي نه هنن تي ٿڪ لعنتاڻو هجي ماڻهن جو. هي به سائين اچي بيزار ٿيا، مڙيا واهه جو ڪم ٿيو، مڙيا دندڻ واهه جو ڪم ڪيو پيو. ابا هاڻي اتان جو هو سو ڦليار ڦٽي ڪري اچي گڏهن وارا پئسا به ڪنڌ ۾. گهر جا پئسا ڀري گهر ٻر ساڙي چٽ ڪري يا گهر جا پئسا معنيٰ ڀري اچي گڏهن وارن کي نه چي ابا هي وٺو پئسا اوهان جا. اسان سان جيڪا ٿي سا اسان کي خبر آهي، چي هاڻي هن کي ڇڏينداسين ڪونه. هاڻي عيسو ۽ موسو چوڻ لڳا ته ڀڻيا هن جي پويان مينهيون به ختم ڪري ڇڏيونسين، هن جي پويان مايون به ختم ڪري ڇڏيون، هن جي پويان گهر تڙ سڀ ساڙي ڇڏياسين، بيستي جدا، ٿڪلڻ تڙڻ جدا، هاڻي هن کي نه ڇڏينداسين. آيا هئا، هاڻي هنن ڇا ڪيو جو ڌنڌڻ کي جهلي معنيٰ جيڪو هو سو هن کي وٺي ڪري چي هن کي ٻوڙينداسين. ڏاڍا هٿ پير هئا هن جا ٻڌي ڪري ۽ نڪري پيا هئا چي هاڻي هن کي ٻوڙينداسين. هاڻي سائين ٻئي ڀائر سائين هن جي وڏي ڀائر کي ڌنڌڻ کي سائين هتان ٻڌو ڪريو هاڻي گيليو گيليو اچي کڻي هن کي ٻوڙينداسين درياهه ۾ ڪٿي. آيا هتي سائين هاڻي هنن کي بک تمام جام لڳي اڳيان کان هڪڙي شادي هجي چوڻ لڳا ته ڀيڻا شاديء ۽ خيرات تي وڃي ماني وغيره کائي اچون مرون ٿا بک. پوء وڃي ڌنڌڻ کي ٻوڙيون ٿا. آيا ڪيئن ابا ڪو لاڻو ڪا ديوي ڪو لئي ڪو ڄار اچي ان ۾ هن کي اتي هٿ پيرن جا ٻڌا ويا هئا. اچي ابا اتي هن کي رکي ڪري چي هاڻي ماني کائي اچون. خيرات آهي يا ڪجهه آهي وڃي کائي اچون پوء هن کي کڻي وڃي ٻوڙي ٿا اچون. ابا هاڻي لئي ڪو معنيٰ لاڻو ڪو ڄار ڪا ديوي هئا اتي هن کي ڇڏي ۽ هي نڪري پيا. هي سائين نڪري پيا اتي ڇني ۾. اتي سائين هاڻي هي هٿ پيرن جا ٻڌا پيا هجن پاسي ۾ ڪو ڌنار. ٻڪريون ويچاريون ڪو مينهون ويچاريون ڪو ميهار ڪو ڌنار ڌڻ مال جو ان سان گڏ ابا هاڻ هي اچي رڙون ڪرڻ لڳو ڌنار ڪو ابا هاڻ ميهار ڪو ريون هن جون ٻڌيون ٿي لڳي ٿو ته ڪو همراهه آهي آيو ابا جي ابا ڏي خبر هٿ پير ٻڌا پئي ٿي چي يار اها ڳالهه نه پڇ چي پوء به کڻي ڳالهه ٻڌا چي يار شادي منهنجي زور زبردستي ڪرائڻ چاهين ٿا هٿ ٻڌي هتي مونکي ڇڏيا نه هاڻي گهڻي مونکي وٺڻ ايندا شادي ڪرڻ چاهين ڪونه ٿو. چي يار ڳالهه ٻڌ پوء شادي آئون ڪندس، چي تون ڪندين ته پوء مون کي ڇوڙ، پوء تنهنجا هٿ پير ٻڌي آئون توکي هتي رکان ٿو. ابا هاڻ هن کي جيڪو آهي سو هٿ پير ٻڌي ڪري هيڏانهن ڪٽو هو، انهي ڪٽي منجهه هن کي هڻي ڪري يا ڌنڌڻ کي به هو ڪٽي ۾ کڻي آيا، هٿ پير ٻڌي ۽ ڪٽي منجهه هڻي ڇڏيون، هن به ڏٺو. ابا هاڻي هٿ پير هن جا ٻڌي ۽ ڪٽي ۾ هڻي ڪٽي بت ٻڌي جو ابا ڌنار اتي هي ڌنڌڻ اتان ابا نڪتو. هاڻي انهي مال جيڪو هو انهي معنيٰ ميار ڌنار جو ابا ڪاهي اتان اهو اتان ڌنڌ معنيٰ ڌنڌڻ نڪري ويو. هاڻي هي سائين ڪٽي منجهه هٿ پير ٻڌا پيا هجن ٻوٿ ٻڌو پيو هجي. اتان ابا هاڻي هو ماني واني کائي ڪري چوڻ لڳا ته هاڻي هلي ڌنڌڻ کي ٻوڙيون. ابا هو آيا اچي هي ڪٽي ۾ ڦٿڙ ڦٿڙ اچي ڀلي ڦٿڙ ڦٿڙ توکي اڄ پورينداسين تو اسان جو خاندان چٽ ڪري ڇڏيو آهي. ابا آيا هتان ڌنڌڻي کي کڻي ڪري ۽ آيا ڪنهن درياء جي وچ تي، پاسي منجهه ڪناري تي ابا هاڻ درياء تي اچي پڳا ڪناري ابا هن کي ڏنو ٿيلهو. هاڻ سائين هو هجي ان ۾ ڌنڌڻ ته هجي نه هن ۾ هجي هو ڌنار ويچارو هو هاڻ هو ٿو شادي ڪري هن کي ابا هاڻي اڇري اچون هو ويچارو ٿيو پورو. هي سائين هاڻي مينهيون هيون ڪجهه ٻڪريون هيون جيڪي ڌنار هو ميهار چاريون پئي. تمام وڏو ولر هجي. ڏندڻ آيو ابا هاڻ چاري پيو ڪري پيو. هي ٻئي ڏينهن سائين وري اتان وڃن ته ڏسن ته مڙيا ڏندڻ مينهون پيو چاري، ٻڪريون پيو چاري، ڪٿان آندئي؟ آيو اچي پڇا ڪرڻ لڳو ته ڏي خبر، توکي ته اسين درياهه ۾ اڇري آياسين، ٻوڙي آياسين، تو هي مينهون، هي ٻڪريون، هي ڪٿان هٿ ڪيون اٿئي؟ چي يار اوهان جي مهرباني، چي اسان جي مهرباني وري ڪيئن؟ چي يار اوهان مون کي ڇڏيو ڪناري تي، جي اگر اوهين وچ ۾ مون کي ڇڏي اچو ها ته مڙيا وڏو ڪم هو، چي اهو وري ڪيئن؟ چي هاڻي اوهان مون کي ڇڏيو درياء جي ڪناري تي، اتي ته معنيٰ جيڪو هو سو اهي مينهيون، ٻڪريون اهي مون مليون، سو آئون ڪاهيس، اڳيان جي وچ ۾ مون ڇڏيو ها ته معنيٰ سون سڱن واريون معنيٰ مينهيون هيون. سونا سڱ، تمام وڏيون وڏيون شيون، ڀليون ڀليون شيون، قيمتي شيون معنيٰ اندر هيون، پوء مون کان جيتريون وراڻيون سي مون اندران وراڻيون. سو هاڻي اهو واري ۽ ٻاهر ڪڍي آيو آهيان، باقي اندر ڪم گهڻو لڳو. چي پوء؟ چي پوء هاڻي اوهان جي مرضي. چي يار پوء اسان کي به هلي اتي اڇر، اسين به واري جو. چي ها. چي پوء هلو ابا هاڻي. چي هاڻي چلو ٺيڪ آهي، آئون مينهيون منهنجو ڪنهن کي ڏئي اچان. مينهيون ويو آهي ڇوڪري کي ڏئي اچي، چار مينهيون ڪونه ٻڪريون هيون، ڇوڪري لڳي چارڻ. هاڻي هي آيو هنن کي چوڻ لڳو ته هلو اوهان کي به جيڪو آهي سو آئون اتي درياء جي ڪناري ۾ ڇڏيان ٿو، پوء اوهين جيڪو آهي سو ڀلي مينهيون ٻيهيون اهي جيڪي هجن ٻڪريون اوهان کي جيڪا شيء وڻي اتان جيڪو آهي سو اوهين ڪاهي اچجو. چي ها ابا. هاڻي انهي دن معنيٰ ڏندڻ ڇا ڪيو، عيسي موسي ٻنهي جا هٿ پير ٻڌي پيرين اڇرين ابا موسي کي. موسي کي چيو ته موسو ابا هاڻي پاڻي اندر ڪريو بڙ بڙ ڪرڻ لڳو. عيسو چوڻ لڳو ڇا ٿو چئي؟ چوي اهو ٿو. ڏندڻ چوڻ لڳو چوي ٿو ته ابا اندر مينهيون تمام جام آهن ورن ئي ڪونه ٿيون. چي يار پوء وارو ڪر مون کي اڇل. چي ها ها اجهو توکي ٿو اڇريان. ابا ٺڪ سلامت ابا ڇا ڪيائين ان عيسي کي به جيڪو هو سو اندر اڇري. سو ٻئي بڙ بڙ ڪرڻ لڳا. سو چوڻ لڳو ته هاڻي جان ڇٽي. ٻئي ڀڻيا نڀاڳا ڀڻيا واجهو ڪم ڪيو. هنن پهرين ته پٽي مون سان ڪئي. پهرين جيڪو هو سو منهنجي هنن مينهن ماري ڇڏي. هڪڙو ابي مون کي ڏنو ڪا شيء ڪونه، هڪڙو ته ڏني هنن کي، مون کي ته ڪجهه ڪونه ڏنئي. مينهن هڪڙي هئي در تي سا به جيڪو هو سو هنن ماري ۽ ان کان پوء هئي امان هڪڙي سا به هنن جيڪو هو سو ماري ۽ ان کان پوء جيڪي منهنجي گهر تڙ هئا سڀ ساڙي هنن چٽ ڪيا. مون به هنن سان پٽي ڪئي پر هنن مون سان مون سان به هنن واجهي ڪئي. سو هاڻي هنن کي سزا اها آهي مون کي نڪتا هئا ٻوڙڻ جي لاء، مون کي نڪتا هئا مارڻ جي لاء. هاڻي هنن جي اها سزا سٺي آهي، هاڻي پاڻهي هتي ٻڏي مرندا. تو هاڻي نه هوندا نه ئي مون کي جيڪو ٿو چوندا. تو ابا ڌنڌڻ وٽ مال تمام جام ٿي ويو. ڌنڌڻ اتان واپسي وريو. تو هاڻي ڏينهن وقت حياتي جا گذرندا رهيا. ڌنڌڻ جي ڇوڪري به اچي وڏي ٿي. ڌنڌڻ منجهان نوجوان هو. تو هاڻي ڌنڌڻ پنهنجي ڇوڪري جو سڱ ڪنهن هنڌ ڏئي رشتو ڏئي وري پنهنجي لاء سڱ ورتائين. ڇوڪري جي به شادي ڪرائي ڏني. ڇوڪري به اچي وڏي نوجوان ٿي. ان جي شادي ڪرائي ڏني ۽ پاڻ به ڪٿان شادي ڪري اهو سڱ جيڪو هن کي مليو اتان شادي ڪري. ڌڻ مال جو مينهن جو ته هن وٽ تمام جام ٿي ويو. هاڻي هسي خوشي سان پنهنجي زندگي اتي گذارڻ لڳو. سو دوستو هي ڪهاڻي پنهنجي پڄاڻي تي پڳي. اميد آ ته هي ڪهاڻي توهان کي پسند آئي هوندي. وري حاضر ٿينداسين نئين ڪهاڻي سان گڏ. منهنجي چينل کي سبسڪرائب وڊيو کي لائيڪ ضرور ڪندا. جٿي هجو آباد هجو. الله حافظ.